کوئٹہ ءَ تعیناتیں ایرانی قونصل جنرل حسن گولوند درویش ءَ گوادر ءِ تر ءُ تاب ءِ میان ءَ ڈائریکٹر جنرل جی ڈی اے مجیب الرحمن کمبرانی ءَ گوں آئی کارگس ءَ ملاقات کتگ۔ ڈائریکٹر جنرل جی ڈی اے ءَ قونصل جنرل ءَ را گوادر ءِ متعلق تفصیلی بریفنگ داتگ ءُ گوادر smart port city master plan ءِ سرا عمل درآمد ءُ آئی ہواریں ترقیاتی منصوبہاں چہ متعلق آگاہی ہم داتگ۔ گیش مجیب الرحمن کمبرانی ءَ گوشتگ کہ ایران ءِ نیمگ ءَ چہ 100 میگاواٹ گیشیں لین ءِ فراہمی ءَ برادریں اسلامی ہمساہگیں ملک دوستی ءِ ثبوت ءَ دنت۔ گیش ءَ گوشتگ کہ جی ڈی اے ءَ گوادر ءَ آپ، تعلیم، صحت، روڈز، لیبی پٹ ءُ پارکس، انٹرنیشنل ایئرپورٹ ءَ ہوار سجہیں بنیادی سہولت داتگ انت، جبکہ لین ایران ءَ چہ حاصل کنگ ءَ انت۔ گیش ءَ گوشتگ کہ ماسٹر پلان ءِ درچ ءَ سینٹرل بزنس ڈسٹرکٹ بزاں ڈاؤن ٹاؤن ءَ 20,000 ایکڑ ءِ سرا مشتملیں صنعتی زون جوڑ کنگ ءَ انت۔ ہمائی سرجم بوگ ءَ گوادر یک میان استمانی معاشی ءُ سیلی سواد ءِ شہرے جوڑ بیت، جو کہ نہ صرف بلوچستان ءَ بلکیں سرجمیں پاکستان ءَ بہتری کیت۔ گیش قونصل جنرل ءَ گوادر ءِ ترقی ءُ ماسٹر پلان ءَ موجودیں منصوبہ آناں ساڑت ءُ گوشتگ کہ گوادر ءِ ترقی ءُ خوشحالی ہر دو ملکانی مفاد ءَ بہتر بنت۔ گیش ءَ گوشتگ کہ ما پاکستان ءِ گونا سالانہ تجارت ءَ 1.5 ارب ڈالر ءَ چہ گیش کنگ ءُ 5 ارب ڈالر ءَ تک کنگ ءِ کوشش کنگ ءَ انت۔ گیش زانگ بیت کہ ملاقات ءَ چابہار ءُ گوادر ءِ میان ءَ بیپار، تر ءُ تاب، ثقافتی رابطہاں گیش کنگ ءِ ہاترا گوں ڈل ءِ ہیال ءُ لیکہاں گوں تفاق کتگ۔ وش نیوز، گوادر۔